السلام علیکم. در نوار با خبر و رویدادهای آخرین روز بخش خبری اخبار در استودیو با شما جهانگیر صابرов. در آغاز بخش خبری اخبار با شما نوگانه را میرسانیم که با شنیدن آن البته قلب هر یک شما لبریز شادی و فرح می‌گردد. در ازبکستان شماره آنهایی که از اینفکسیون کرونا ویروس تماما خلاص شدند یعنی صحت شدند در یک روز به 96 نفر رسید. از مملکت خطای خادمان طبیات نیز به ازبکستان آمده بودند و از 17 اپریل سال جاری آغاز کردند شفاکارانی که در شهر اوخان برای گرفتن پیش راه بیماری کرونا ویروس سعی و کوشش کردند و الحال در وطن ما هستند واخوری ها تشکیل کرده وضعیت وابسته به کرونا ویروس در مملکت و چاره های دیده ایستاده را محاکمه کردند. در ناحیه ما نیز برای گرفتن پیش راه پنجشوی بیماری کرونا ویروس و در وقت کرانتین به کوچه نبرآمدن اهالی کارهای نظررس از جانب مسئولان اجرا می‌گردند که دلیل این فکرها را در لوحه نوبتی امان خواهیم دید. برای به کوچه نبرآمدن اهالی در وقت کرانتین از جانب سکتورها چاره‌های ضروری اندیشیده شدند که این البته به منفعت شهروندان میباشد. از این رو امروز در محله زنگت که تابع سکتور چهارم میباشد با تشبث رهبر سکتور سرور شعبه انداز ناحیه فرید تورابایف یارمارکه سیار تشکیل کرده شد و در یارمارکه محصولات‌های آذوقه‌واری سر و لباس با نرخ نسبتاً ارزان از جانب تدبیرکاران حدود سکتور مذکور به فروش گذاشته شد. ما در محله زنگت قرار داریم و در اینجا یارمارکه تشکیل کردند و خواستیم با نرخ و نواهای محصولات‌ها از نزدیک شناخته شویم. نرخ و نواها چند سوم است؟ نرخ تخم، پیاز مانا 39,000 دوستیم، تخم 26,000. من 3,000 دوستیم دونشه. روغن 35,000. نواکو من دیتاش 1,000. آنش 1,000 دونش. برای خلق ارزان کرد دوستیم. ذخیره ماهای انچه بوی ذخیره نرماله. به مالول میرسد. نسبتاً به پیشتر ارزان کرده دوستیم. ارزان کرد دوستیم. یارمارکه ارزان کرد دوستیم. نسبتاً ارزان کرد دوستیم. نسبتاً ارزان بودن نرخ محصولات ها را استقامت کنندگان این حدود نیز ضمن صحبت تصدیق نمودند و گفتند که نرخ محصولات ها در یارمارکه نسبت به نقطه های سودا و بازارهای ناحیه ارزان تر می باشد. محله ما من یارمارکه کرا هم کمچیلی خوجلک به درکوری چیز من آوردیان. ولنگ سکتور ما رهبرش من محله رئیس ما رهبرشون هم باشون قطع اومده ده همجه اشتراک کردن. من تدبیرکاران بروی چیزای آوردگوشون آن نرخ بازار حتی که ارزان کرده دوستیان. در حقیقت ارزان می‌نه نسبت بازار؟ نسبت بازار حقونه ارزان. من پیاز بازار خرید کردم من. بازار اند پرسیدم 3,500 10,000 بس دودان 3 کیلوشه. 3,300 تورو مساس رحمت خدا بارد ما پرزیدنت ما حکومت رایون ما منت داریم. آنم دین تشکیل کرد فقط سبزی پیاز نمی‌نا بینید. ولنگ کالباسا لباسای پوشاکی همه چیز مهیا کردن که آنم خلق کوچه ها بیرون به وای نبرد گفته. من آوردیان من خدا خواهد همینجا چیزایی در کارمو گرفته اما کوچه و نبرآمدن حرکتش میکنیم. یارمارکه سیار تا بگاه در حدود محله مذکور ادامه یافته در هر یک کوچه تشکیل کرده شد و از این گونه کارهای خیر اهالی این دهه خیلی شاد گشتند و عرض منتداری به رهبران و مسئولان کردند. بعد انجام یارمارکه رهبر سکتور از حالت زمین روی حوله اهالی دیدن کرده از معماها نیز پرسان شد و ضمن صحبت با ما تاکید نمود که در این حدود امکان بنیاد گرمخانه وجود دارد و امروز ترغیب کرده ایستاده ایم که اهالی اعتبار خود را بیشتر به تشکیل گرمخانه ها دهند. ازبکستان در ریتینگ آزادی مطبوعات باز قله های بلند را ضبط نمود. تشکیلات بین الخلقی مخبرانی که سرحد نمیدانند در مملکت های جهان هر سال آزادی مطبوعات را بهاگذاری میکند و در قطار مملکت هایی که آزادی مطبوعات تامین گردیده است ازبکستان نیز جای گرفته و در سال 2020 باز به پیش رفت. در حسابات تاکید گردیده است که در دام 4 سال اخیر در ساحه مطبوعات ازبکستان دگرگونی های کلی به عمل آمدند. این البته طفیل سیاست عاقلانه و خردمندانه رهبر
دولت است گوییم خطای صادر نخواهد شد. بنابراین امروز اعتبار خلق به وسایط اخبار عموم خیلی بلند گردیده است و برای حل مشکل‌هایش بیشتر به واسطه‌های اخبار عمومی مراجعت کرده ایستاده است. اهالی طوری که معلوم کرده بودیم دیروز با عنوان تلویزیون سرخ یکی از استقامت کنندگان ناحیه مراجعت کرده گفت که در داروخانه‌های اطراف شفاخانه مرکزی نرخ داروها یخل نموده، خصوصاً کارتین نام امپول که از یک جا استحصال شده است در دو داروخانه با دو نرخ فروخته می شود، یکی از دیگر به مقدار 10,000 سوم فرق دارد. ما در اساس این مراجعت به مسئولان مراجعت کرده بودیم و آنها چنین ایضاح دادند. خودمون خدمات کرده گروه تشکیل کرده با جو برومده دیده برومدم. البته کاکارنید گفتگی امپول دورو وسته در یک خودش 3 دونه کپسول میشده است. همه دیده برومدم. دو اپلیکاتن حقیقتا هم 9340 سوم فرق نرخ کرده فروخته شده است. اینا لیکن این یخل نه همون سری هاشم یخل دو داروخانه شد فاکتورش برداشته دیده بریم. سینو خصوصی داروخانه یعنی همون کاکارنید دوره 4 اپریل 2020 سال افرقانه گرفته اومده است با قیمتی 60700 سوم. 60700 20% این خودش مونده خراجاتش مونده فرشت حقیقتا هم 72840 سوم به فروخته است. لیکن در نبانیسان جایگاه شدگی سزون انتده که داروخانه ما خود همه خیلی دوره و یا 2018 سال 12 ایول گیتم است. این نرخ 52981 سوم که گرفته است. 20% مونده فرشان 63500 سوم. این نه آخرش پر رسیده دیده برآمدم. فقط مدت فرق گنشونده نشد، همه حساب اینفلاسیا فرق کساس خلاص نیکن قانون ویران کنه دیده نشست. این مراجعت امخیل فقرا و تست مراجعت کردن تست و کردن هر یک مراجعت به اعتبار نمیموند، به حل نمیموند. البته ایشون تلفن ما با واسطه تلویزیونی سوق اعلان کرد که 24 ساعت کار میکنیم. شب روز بیمار امخیل داتوری نرخ نوای به اساس بلند کردن یا معامله های نوی خریدار با معامله های نوتوری کنند. البته جوش و برآمده دیده همه مراجعت چه و خواهان مراجعت چه اسم شریفشون نگون ما البته رسانده میگیم. از زمین عاقلانه استفاده بردن امروز از مسئله های مهمترین به شمار می رود، زیرا برای گرفتن پیش راه بحران اقتصادی ثمرناک استفاده بردن از هر یک وجب زمین مهم است، لیکن هستند آنهایی که تا به امروز از آمدن فصل بهار گویا بیخبرند. عارفی را پرسیدند که خاکساری از کی آموختی؟ گفت از زمین با وجود زیر پا بودن قدری بلند داشته آدمیزاد همیشه احتیاج به آن دارد. با او خواه مهر دهیم خواه ندهیم صبر میکند و اگر از تحت دل مهنت کنیم برای ما حاصل فراوان میدهد، لیکن هستند آنهایی که به قدر زمین نمیرسند و امروز حتی از آمدن فصل بهار بیخبرند. برای این طایفه البته در ازبکستان موافق قانون اکنون چاره دیده می شود، زیرا طوری که پرزیدنت شوکت میرزیویف در جمع آمد ویدیو سلکتری گفته گذشت، عاقلانه استفاده نبردن از زمین این خیانت به زمین، خیانت به خلق و وطن می باشد. باید هر کس وضعیت امروزه را درست درک نموده از روی عقل کار برد که امروز در تمام مملکت های عالم بحران اقتصادی طرف غلبه کرده ایستاده است و خوشبختانه ما شهروندان ازبکستان آفتابی امکان گرفتن پیش راه بحران اقتصادی را داریم. تنها با اصول ثمرناک استفاده بردن از زمین ما می توانیم پیش راه بحران اقتصادی را گیریم. بنابراین به اعتبار نباشید از هر یک وجب زمین عاقلانه استفاده برید که این پیش از همه به منفعت خودی ماست. همکاری تلویزیونی سرخ با تلکانال های ولایتی و ریسپوبلیکوی خیلی خوب به راه مانده شده است و لوحه و گزارش های تاجیکی و ازبکی ما توسط تلکانال های ولایتی و ریسپوبلیکوی منتظم نمایش داده می شوند. برای بخش اینفورماسیونی دیار 24 تلکانال فرغانه لوحه مخصوص ارسال کرده بودیم که حالا همان را تقدیم شما میکنیم. Karantin paytida ham olis suqta qurilish ishlari jadal sur'atlar bilan olib borilmoqda. Sanitariya epidemiologiya va osoyishtalik markazining binosi rekonstruksiya qilinib, bugun zamonaviy tarzda ta'mirlanyapti.
Siz ko'rib turgan bu tasvirlar So'x tumani sanitariya epidemiologik va osoyishtalik markazi binosining kirish qismi va bu bino 1978-yilda So'x shirkat xo'jaligi tomonidan qurilgan va bugun juda ayanchli holatga kelib qolgan. Shu paytgacha ana shunday tor va ayanchli holatga kelib qolgan xonalarda ishlab kelgan soha xodimlari bugun ular uchun berilayotgan e'tibordan juda ham mamnun. Karantin davrida soha xodimlari tumandagi barcha ijtimoiy obyektlar, har bir xonadon va tashkilotlarni zararsizlantirish ishlarida faol qatnashib, fidokorlik namunasini ko'rsatib kelayotganlarini ham alohida ta'kidlab o'tish lozim. Hozirgi tuman sanitar epidemiologik osoyishtalik markazi faoliyat ko'rsatayotgan binoni qurilganiga 40 yildan oshgan. Mana shu davr ichida bu yerda boshqa korxonalar nimalar faoliyat ko'rsatib, oxirgi yillarda mana shu bino bizning korxonamiz balansiga o'tkazib berilgan. Prezidentimizning mana shu o'tkazilgan videoselektordan keyin binomizda ta'mirlash ishlari hozirgi kunda olib borilyapti. Mana shu bizning tumanimiz chekka, viloyatning chekka joyida joylashgan bo'lishiga qaramasdan, bizni mana shu korxonamizda inobatga olib, mana shuncha ta'mirlash va jihozlash ishlari olib bo'layotgani uchun biz prezidentimizga katta tashakkurlar aytamiz. Tuman markaziga tutash hududida esa 3 gektar maydonga loyiha qiymati 25 milliard so'm bo'lgan savdo kompleksi bunyod etilmoqda. Bugungi kunga qadar qurilish ishlarining 40% bajarilgan bo'lib, 150 nafardan ortiq ishchilar karantin qoidalariga amal qilgan holda bu yerda ishlab kelmoqdalar. Ish haqi o'z vaqtida berilyapti, dedi ishchilardan biri biz bilan suhbatda. So'x tumaniga kelib mana ishlayapmiz. Karantin davrida nimalarga rioya qilib, oilamizda nimalarimiz vaqtni olyapmiz. Oziq-ovqatimiz ta'minlayapti, yotoq-joylarimiz yaxshi, sharoitimiz. Avvalambor shu prezidentimizga rahmat. Shu karantin davrida ishsiz, pulsiz nimasiz qo'ymaganiga. So'xda hayot davom etmoqda. Ertangi bugungidan da farovon hayotga anklav hududida yashayotgan vatandoshlarimizning ishonchlari mustahkam. Eng muhimi, jadal suratlar bilan olib borilayotgan bu kabi qurilish ishlari, bunyod etilayotgan savdo komplekslari uyushmagan yoshlarni ish bilan ta'minlashda muhim ahamiyat kasb etishi tabiiy hol. Jahongir Sobirov, Mashhur Hasanboyev, So'x tumanidan maxsus. صحیفه ما در تلگرام که در خانه بیمانید سوخ نام دارد امروز خیلی فعال بوده. آمدن ویدیو و لوحه های شوق‌آور از جانب شهروندان ناحیه دوام دارد و ما یک چند بهترین هایش را انتخاب کرده حالا پیشکشی شما میکنیم. ای وطنی ما تو دربایی، ای گلشنی ما تو دلکشایی، با ما بچگان مهربا مادر دادی دبستان کتاب و دفتر خانت گفتی علم و هنر را شبت گفتی عالم و دانا دنیای نو را سازندگانم باید که اعلا دائم بخوانم پنج تو را ما دائم در گوش نکرده اصلا آن را فراموش. Biz O'zbekistonning kelajagimiz. Iltimos odamlar uyda qolinglar. Hech kimga bermaymiz seni O'zbekiston. Hech kimga bermaymiz seni O'zbekiston. Biz hammamiz birlashib virusni yengamiz. Olg'a O'zbekiston. Gulchakat, Luzi gulchakat. Papiyoshi shakat, hamma huduma zakat. Alif ba mexonim, boya mexonim, alif boy soyada, soya tajida bisyo. Gapning boshida salom, so'ngra aytayman kalom. G'anijondir ismim mening, So'xiboston yurtim mening. Maktab mening borim edi, ham nomusu orim edi. Virus deganlari sabab uyda qolgan bo'ldim endi. Maktabim jon maktabim, bag'ring tilmasin aslo. Biz qaytamiz bag'ringga, ketsa Covid degan balo. Borolmadim maktabga, deb o'ksinmang do'stlarim. Bag'rim ochdi bizlarga, bu masofaviy ta'lim. Dangosalik bizga yot, hech qilmaymiz bahona. Past balanddir bu hayot, har dam aytib shukrona. Garchi majbur ayladi, uyda qolishga tojdor. O'qiyman uyda baribir, kelajakdan umid bor. Kitoblarga bo'lib g'arq, o'qiyapman zavq bilan. O'rganib men g'arb bo'shab, dars qilaman shavq bilan. Assalomu alaykum hurmatli ustozlarim, aziz o'quvchilar. Karantin paytida zerikmay
sifatida o'tkazib o'tiribsizlarmi? Aziz o'quvchilar, kayfiyatni hech qachon tushirmanglar. Chunki biz O'zbekiston farzandimiz. Bizni qo'llaydigan, biz uchun barcha sharoitlar yaratib beradigan yurtboshimiz borlar. Albatta, biz birgalikda bu sinovlarni yengamiz. Faqat va faqat uyda qoling. در خانه بمانید و به کدام کارهای مضمونناک مشغول شده ایستادید به صحیفه تلگرامی ما ارسال کنید و ما بهترین هایش را البته توسط آینه نیلگون نمایش میدهیم و در همین جا به بخش خبری حسنی انجام میبخشیم. اما برنامه های ما دوام دارد، ما را ترک نکنید. ما برای شما در کارگاهیم، شما برای ما در خانه بمانید. شامتان بخیر باشد. همدیاران عزیز، ما در جمعیت شهروندان محله لیمبور میباشیم. ما رو به اینجا کاتب سکتور یکم مرزا جان و دپوتات محل ای روزخان دعوت کردن. مقصد به اینجا دعوت کردن آنها یک تا چیز هست. دو گرمخانه که از طرف یک نفر تدبیرکاران ساخته شده است. در این گرمخانه امروز پمیرداری سرخ شده است و انگوری که با داخل گرمخانه شنانده است امروز در حالت میوه کردن بوده است. برای روشنه انداختن به این حدود آمده و بینندگان عزیز، چون ما با گرمخانه وقت درآمد در اینجا من آبجوازی که با واسطه الکتریک کار میکند دیدن کردیم، دقت ما را جلب کرد و ما با صاحب آسیا یعنی آبجواز هم صحبت شدیم. السلام علیکم. و علیکم شناس میکردید خودتون رو؟ نیمات غیرت جان عالم جانویچ. اکوی غیرت من دیده استادیم در اینجا برین سفید کرد استادیم. با قوه الکتریکی. البته. فکرتون در این باره من همه در کرانتین، البته من شما رو دیده استادیم که گرچه امروز همه در کرانتین باشن با قاعده های سانیتاری رعایت کرده. البته. من برین سفید کرد استادیم. هیچ آب کدی بود. حاضر من خداش که سویتو بیمالو شدم و سویت کردی. پس یک روز نکنه حاضر 2 ساعت نکردم میبرم. در حقیقت سالها، ماهها، هفتهها آدم‌ها در نوبت در آسیا در آبجواز می‌سودند. امروز من چقدر خاطر می‌سید در 1 ساعت 2 ساعت اند 500 کیلوگرم 1 تن رو سفید کردن ممکنه. پیش یک روز می‌کردن اینا. من اول 2 ساعت نکردم میبرم. 2 ساعت نکردم. همه حالتایی که من برین سفید کرد سوسیت با حالتهای سانیتاری من البته. من اینجا با نبوی سوس برای گندم. بینندگان چون دیده است برای گندم من آسیا ساخته شدن، این هم با قوه برق. البته. این در یک شبانه روز چقدر گندم رو آرد کردنش ممکن است؟ تا 2 تن. تا 2 تن. سود کشنده. همه شرایط مهیا. البته. در دایره قانون. البته. امروز پرزیدنت با تدبیرکار همه خیلی امکانات ها همه خیلی شرایط رو کرده سوسیان. شما خرسند از همه چیز؟ وای نوشم چی؟ باز یک چیزی رو گفتم. من حاضر حرکت کمک و سخاوت تشکیل شد. در همه ماه شریف رمضان، در عرفه عید رمضان با آدم‌های کم تامین در بسیار بیمار خورفتگی اگر تدبیرکاران دست یاری دراز کرده از حال و ها خبر کرده یاری مادر رسوندن، اگر من با ها همین قدر امتیازها رو بیشتر کنم میتونم. شما چی کردن هستید؟ با آدم‌های کم تامین 1-2 نفر یاری رسوندن هستید؟ البته میبیون مثلا گندم داگو اور داگو میشن میتیم. من میدونم که حالش پس البته یا نمیگیرم پولشه هم تو میتیم یا ارزان کنم میتیم که حقیقتا میدونم من شرایط وای چه خیر زندگی من یک فکر نگرفته که در یک ماه شریف رمضان 4 روز هر ماه یک روزش من همون آبجوازی که برین سفر میکنم برای همون آنها از طرف برین سفر کردن میپرتم من برینش با آدم‌های کم تامین میتونم. البته هزار رحمت. همه سوی روزنده یورم کردن در کار. اکوی غیر رحمت. من غیر از این پرنی کردم. همدیاران عزیز، از طرف تدبیرکار اکوی غیرت که 2 گرمخانه ساخته شده است بغیر از آبجواز برین سفید کردن و آسیای گندم، من گرمخانه که ساخته است دل ما را شاد کرد، چون که در این گرمخانه حتی من انگور هم کوچت کردگی مرحمت و داخل این اگر رخصت میدونم اکوی غیرت بادرینگ ها علاقه انداخته است. من در کنار دیوار گرمخانه من در دیوار حتی من انگور شناندگی که انگور امروز حتی انداخته است اکوی غیرت همه خیلی نمی هزارها رحمت. من در اینجا لیمون
نه این ماندارین Mandarin, apelsin. این اپلسین واش ماندارین اولواش لیمون Limon. Mana pomidor gul karde است. Pomidori gul karde است. Andoqtagi. mana bodringga mana anamni bodringga deydi mana. Hatto ob dodan ham ba in dar holati mana haq albatta qatra ob dodan mana in yaki g'oyahoy asosiy imro'za siyosat prezident Respublika O'zbekiston bo'ladi. ما هم innovatsion sistema g'azasodimda sekin. Mana dar onjanda qubri ob sodasi. Qubri ob chand kilogram? یک تونگینا اول پیش 2 سال پیش من نکرده بودم هم تا آب تیم اگر انمی 3 سال پارنی کردم و 16 تونه آب رفت 16 تونه برای یک آبی اوری کردم 16 تونه برفت بعد همینا قویه ها دیدم ما همین قبلی کنم چطور میشه شاید گفته همینا کنم اگر اور میگه یکم تونه آب کردیم من همین 3 تونه وای سوز برای قطره آب دادن من خرید کردم شلنگتون چند پول 220,000 خریدم هیچ نه ارزان یک مرتبه آب موندنم یکم تونه کتی میشه پیش 16 تونه میبرفت با قفوی آب میتاخته وای و موندن گرید حقیقتا اکونوم قویاهای اینواسیون هوده البته بعد حالا اوقاتم اکونوم آب اکونوم شد دیگه علافه دیگه هر گونه نمیبرد جوارکاش هم بیوای فقط یک خرش آب میرزد اگر سن نباشه اپلسین میاندازد من انداخته سامدوران عزیز من مشهور اگر نوار بردارم رو شما بدم من حتی اپلسین من بینندگان عزیز من انداخته است که این سخن نیسولی نیست البته نیست از کجا وارد کوچت کرده این 3 سال پیش از ترکیه اومد کو جوی ما نامد اینو جوی ما لیمونش اومد ما رفته قوقان گرت اومدم اینا چند بیخ است خوش 22 بیخ لیمون 22 بیخ وای حاضر تا همین روز من حاضر انداختگی از این 5 سال گذشته چقدر چند کیلو گرفته بودید این 12 کیلو گرفتم از سرشویش بود این سال نازکن همش انده البته من حاضر یک تام کوچت چکم من بسیته های بسیته انا همش انده های خدا شکر اینا دیدید انا اینا هم تو خوشگل میوه من در یک تا ناود چکنده 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 تا هست همدیوران عزیز اگر 13 تو این 200 گرمی 300 گرمی اگر حاصل دهنده چقدر وای اکنون من انگور چیکار من میگویم که انگور پرورش کردن دشوار من انگور میوه کردن و میوه انگور دیدید من همدیوران عزیز حتی انگور من میوه کردم من همدیوران عزیز حتی انگور من انداخته است اگر این با قاعده ها اگر روی کنید اگر همه خیلی مکوی غیره البته پورا کم تر اکن سرکاره میسو اکن نشونش های نازک میسو خونو کم نمیزند اینا با زیر خوک اینا میگوین که در قالتر کنده خوک با مخکم کرده میمونن فایدهش همین که اینا یکماش گور نمیکنی دیگه دیده تنه دیوار ما خلق نمیتیاد این دیگه سیمش یک ما پیش از دیگه بیرون انگور پیش میپزه من فرخوجو شما من دیدن اومده جای خالی نیست پرنی کنده البته من انار شوندم اناری توی آتشی میگفتن من گلو امسال میوه سر اومد من انار ها من میوه در اومد امسال من در یک گرمخانه خردکک همه قدر چیز انار چی گفته نامشه انار توی آتش میگفتن کلامش دسته دیمک این انار نه آورده ای گجوها آورده شوندم این انار بدونه میگفته دونش نبرسینه ولی اگه میوه میدارم خدا خواهد از سال دیگه میوه میدارد وای چی به این لیمون پمیدور پمیدور امروز در خانه های ما که پمیدور اکنون از زمین یک وجه برآمد الکی من پمیدوری که در این گرمخانه است اکوی غیران مهنت کردیم من همدیوران در عرفه من کلان شده سرخ شدن هست در یک تا بیغه 1 2 3 4 5 تا من 5 تا بالا 10 تا من همه خیر مثال وای سوز منه چی دوام ناز منه همش پمیدوره ها اندوق سوز این اگه نگاه بیننده مهنت همین من دعوت های پرزیدنت در گرمخانه شما تا چه اندازه اعتبار داشته من در همینجا درک کردم با هر یک دعوت پرزیدنت البته لبایم اگر البته میشه تو پرزیدنت ندونن نمیگم ویا آدم مهنتدار شود خودش بیان فایده خلق بیان فایده همین من که همه نمیخرم که من این چیزا برو خلق میکنم همه میوه نه دیگه گرمخانه همدیوران عزیز من با سنگ زده در چکوری گرمی چه خیلی کوی غیرت بچه گرم کرده میشه اینا پیچی گرم نمیکنم من برای گرم نگرم 4 متر تک با کوفتگی بیهوده
Prezident Respublikasi O'zbekiston darbore garmxona sохтан ба tadbirkorҳо sharoit фароҳам оварда додан бо ҳарорати баланд гам намезанам. Мана дар як гармхона помидор, бодиринг, лимон, мандарин, ангур, ҳама чизе ки барои инсон лозим ҳаст, барои хӯрдани инсон ҳама чиз мавҷуд. Мана дар моҳи шарифи Рамазон баъд аз 10 рӯз агар ин помидор сурх шавад, дар арафаи сурх шудан ҳаст, бемалол акои ғарат худашон ҳам истеъмол карданашон мумкин ва аз худашон зиёдатиро ба маҳалла фурӯхтанашон мумкин аст. Лекин баъзеи мо имрӯз дар хоб ҳастем. Барномаҳое ки мо ба шумо пешкаш кардем, баъзеҳо ба мо занг мезананд. Фарҳод дар ҳақиқат ҳавай рост мегӯяд. Агар рост набошад, мо аз куҷо ин чизро мо худамо дар дохили гармхона гаштем. Ман ҳатто помидорро ба дастам дӯстиам ҳамдиёрон. Бинобар ин агар шумо ҳам меҳнат кунед, агар ҳеҷ вақт рӯзи камиро ҳеҷ кас намебинад, чунки президент имрӯз аз ҳар як ваҷаб замин ва ҳар як ваҷаби замин чӣ қадар муқаддас будаш беҳуда гам намезанад. дар ҳар як кор маслиҳат ва машварат лозим аст. акои ғайрат бо ҳамсари худ дар хона беҳуда нашушта, аз имрӯза имкониятҳо истифода бурда, аз мо ки дар карантин нишастем, дар ҳар як соат ба якдигар ҳамсӯҳбат шуда дар бораи пешрафти гармхона, дар бораи ҳосили фаровон гирифтан аз ҳархона маслиҳат карда. ҳазорҳо раҳмат, чунки баъзе онҳое ҳастанд ки дар хона ба ҳамсари худашон кӯдо муросида мекунанд. Лекин имрӯз мо шоҳиди ҳамин хел воқеа шудем ки акои ғайрат бо ҳамсари худ мана дар асоси маслиҳат мана имрӯз корҳое карда истоданд ки ба садсолаҳо баробар аст. Мана қубури об, мана ба воситаи шлангҳо, ҳатто мана вентилҳое монда шудаги мана ҳамдиёрон дида истодед. Агар дар вақташина ин чизро ҳам агар кушоянд, агар мана об қатра қатра ба ҳар як бехи помидор мерад ва мегӯянд ки ҷӯйҳоя об вайрон кард, дигар чиз шуд, решаашро кофта рафт, дигар чиз шуд, мегӯям мана ҳеҷ ягон ваяш нест ва ҳатто гармӣ дар кор нест. Ба ин кас на гази табиӣ дар кор аст, на кӯмир дар кор аст, чунки дар чуқурӣ ҷойгир шудаги гармхона. ҳамдиёрон фақат меҳнат лозим аст. имрӯз меҳнат кардаги одам ҳеҷ вақт кам нашунаш. ин аз пирони пеш падару модарони мо гуфта ки меҳнат кардаги одам албатта нон мехӯрад. мо ба ин ҷо ҳокими ноҳия ташриф овардан, ба ҳоким муроҷиат кардаастам. салому алайкум Фарух Мадабинич. мана инсонга ҳаётда нима керак бўлса мана шу истихонада кӯриб турибman. албатта бу мана ҳозир истихона эгаси билан гаплашганымда шу президентimiz yaratib bergan sharoitlardan mamnunligi, shu shukr qilib hayotda yashashi, qolaversa mana shu hayotdagi bugun bo'layotgan sinovlardan eson-omon sog'-salomat o'tishi uchun mana qancha mehnat qilganini menga aytib berdi. Men tasvirga yozib oldim. Mana o'zingiz ham mana shu mahsulotlarni ko'rib o'zim ham xursand bo'lyapman deyapsiz-da. Fikringiz mana shu mahsulot haqida? Mana shu tadbirkorimiz mana 3-yil mana 3 sotlik joyga ikkita katta mana shunaqa issiqxona barpo qilganlar. Albatta mana hozirgi mana shu birgina issiqxonani o'zida 8 xil o'simlik turi bor. Ya'ni o'sha mevadan tortib to poliz ekinlargacha ekib mana parvarish qilayotganligini, hattoki mana uzum mana tadbirkorimiz tomonidan toklarni qilib, mana xudo xolasa bu yil уже ko'chatga ham kirib qolgan nimasi bor. Mana muhtaram yurtboshimiz oziq-ovqat xavfsizligini ta'minlash masalasida kuni kecha 14-aprel kuni ham o'tkazgan video selektorlarda ham juda qattiq topshiriq berganlar. Har bir xarij yerdan unumli foydalanish, qolaversa 3 marta hosil olish. Ya'ni nafaqat bunaqa issiqxonalarimiz, mana shu ochiq maydonlarga bugungi kunda mavjud bog' va tog' qator oralariga ham ekish bo'yicha topshiriq berganlar. Ya'ni to'g'ri mana bog'larimiz aksariyati eski bog'lar. U yerda bunday qaraganingizda go'yoki narsa mahsulot, oziq-ovqat mahsuloti pishmaydi degan fikrga boradi. Lekin u yerga ham dukkakli ekinli ekib, misol uchun o'sha mosh, loya, shunga o'xshash ekinliklarni ekib biz mahsulot olib ertaga ichki bozorimizda ham biz to'ldirishimiz mumkin. Shunga qaramasdan mana bugungi kunda bizda 1200 gektarga yaqin bog' maydonlarimiz bor. Biz hozir har bittasini bir qator initiatsiyadan o'tkazyapmiz. Ekish mumkin bo'lgan joylarni biz borib haydab ekib, o'sha nafaqat bu daraxtdan qolaversa yerdan ham unumli foydalanish bo'yicha biz chora-tadbirlar belgilagan. Mana hozir ko'rib turganingiz mana shu tadbirkorimiz ham mana oyjivozi bor. Hozirgi kunda bu yerda
qariyb 10 nafar fuqaroni o'zlari Ish ish bilan bilan ta'minlaganlari bu bugungi kunda muhtaram yurtboshimizni olib borayotgan siyosatlariga labbay deb javob berishlarining yaqqol misoli. Tadbirkorimiz hozir sizdan oldin bizga murojaat qildiki, men shu g'ayratga o'xshab mana issiqxona qurmoqchiman, issiqxona qurganman, lekin bir 2 yildan beri shu boryapman. Shu qanaqadir bizni yerimiz tuman hokimligining zaxirasiga qaytarilgan, qanaqadir sotuvda chiqmayaptimi, shunaqa holatlar ozgina shu yer kadastriga, nimalarga haligi e'tiroz bildirdi. Shu haqida fikringiz, mana shunaqa tadbirkor bo'laman deydiganlarni qo'llab-quvvatlash uchun. Issiqxona qurish uchun bu hozir xabaringiz bor, har bir qarich yer auksion orqali berilyapti. O'sha auksion, ha. Lekin mana shu issiqxona barpo qilish masalasida agar murojaat qilishsa, biz auksionsiz berish vakolatimiz bor. Mana hozir biz juda katta loyiha bo'yicha ishlayapmiz. Mana shu Devayron mahalla fuqarolar yig'ini hududida 3 gektar hozir bizda bo'sh turgan maydon bor. Biz hozir u yerga kooperatsiya tashkil qilish masalasini ko'rib chiqyapmiz. Borib mana kuni kecha o'z guvohi bo'ldingiz, u yerda o'lchaganimizda kichik hajmdagi, bunaqa katta emas, kichik hajmdagi o'sha 2 sotikdan iborat biz 1 sotik 2 sotikli tomorqalarda olib borib o'rnatib berish rejasi bilan 200 nafar fuqaroga hozir 200 ta u yerga parnik tushadigan bo'lsa, bu degani o'sha hududda yashaydigan 200 ta ishsiz fuqarolarimizni ish bilan ta'minlaydi. To dar xone akoy g'ayrat yagon vajab zamin az nazar dur nest. Mana dar labi joy borchak, mana dar injo qulfinay hatto shunondagi. Baroy farzandoy xudasho. Maylash ikas ba bozor boradi nafran, lekin farzandochi va mana kartoshka alakay mana baromada است. Kartoshka baromada است. Mana binandagon mana sabzi, piyoz, hatto dar bog'i این کس کدام درخت ها هست؟ همه من شفتالو گل کرده است با فکرم. زردالو هست، سیب هست، نوک هست. بازم چی؟ غژداله. همه طور میوه هست. خرما. برای زندگی خودتون همه چیز هست. همه چیز. فقط مهنت. فقط مهنت کردن، نگاهی بین کردن. من لوبیا جای سالقین در جای سایه چیز نمیشن میگم با من لوبیا بینندگان عزیز الکی برآمده. من پیاز، من کشنوج، دیگر همه محصولات‌های پالیزی در این زمین هست. همدیاران عزیز پس از مهنت پرمشقت که حلال است، انسان کمتر باشد هم دم با فراغت گرفتن رو میخواهد و ما در سوریه که اکوی غیرت در بلندی گرمخانه رو تماشا کرده چای می‌نوشن در همون سوری من قرار داریم. اکوی غیرت بار دیگر مانده نباشد. من سر یک کله چای با شما که هم صبحش رسیدم. تا مرقی که در شما هست یگان وجب جای خود رو ندیدم. من از مهنت حلال شما من در بسیار حالت‌ها با شما هم خودم بها میدم که اکوی غیرت چی در کار باشد. بعضی دعوت‌های شما رو دیده، لیکن امروز دعوت‌های شما به نتیجه نبودن شو خودم شاهد شدم. هزارها رحمت دستتون در رو نبیند. رحمت شما. عموما امروز با بینندگانی که دیده استادیم من در یک جایی که پس از مهنت برآمده در اینجا دم میگیرد چی گفته هسته؟ مهنت راحت کشیدن کار. آدمگه یخشی دم مهنتگه همدم میگود. وقتی جای دم میگیرن شاید کار دیه. مهنت کرده برآمده جای دم گته پوچه درست کرده با مهنت سر میگینی. جای شیشتم آدم دیدن ناس کشیدن در کار البته. گرمی که حاضر از گرم خونه برام اساس برای ما حواس کرده من. در حقیقت در اینجا آدم سیرش هم رو نمیدونه. همین خیلی حالتی که البته هزارها رحمت. اکوی غلط باز یک چیز دیگر هست که در ما در ناحیه ما هوا سرقین انگور نمیشن میگن. لیکن من در گرم خونه شما روز انگور رو دیدم. هر یک انگورهای میوهش رو دیده حواس کردم. انگور از کجا آورده؟ انگور از اولتره آوردم. از اولتره. نامش چی؟ حسینی است. حسینی کتمان سوپی میگفتن. همون دراز حسینی بود است. همین ناوته هوا من وای کردن. تکلیف کردن همین ناوا. غیر از این با سیخل انگور از اینجا ده. برای در حیات زندگی نقص کردن، برای در حیات با یگان کس محتاج نشدن. من شما چقدر دعوتوس کرده با آلتره رفته انگور آورده امروز من میوه شده حلاکه ها برام داشته که مونده شدتون برام شده که البته هیچ چیز با آسانی نمیشد کو البته همه چیز سرشان قین میشد لیکن هم قینگری گذاشتن در کار مهنت کردن در کار من مثلا این چکنه راسوش دیگه نمیسول بناده دعوتوس چون که من در این نهالی که هست لیمونی که هست
انگوری که هست در این گرمخانه شما همه برای این شما یک روزها عمرتون گذشته که در راه اند. چقدر اثرات ها گذشتن، دشوارها پیش نظر به اوره دیگه آدم مونده بشه. البته. لیکن من پس از حاصلش رو دیدن در شما کیفیت شما در چهره شما من مثلا ماندارون کارساز، من لیمونو کارساز، من زمستون همه ترمونده میبیود. من قلق خوشی میدارم میگیرن مثلا بیمالول. برای چه همه خیر؟ من همه خیر با شما در آبجواز و در آسیایی که در شما با شما هم صحبت شدم خلاص کردم سبب همه قدر با شما با گرمخانه شما میوه همه قدر شدنش دست کشاد داشتن تو. البته البته. دست کشاد البته برکت دارد میگن، من برکتش رو خدا بارانده است با گرمخانه شما. چشم نرسد، چشم بند نرسد. وقتی که من پمیدور سرخ میشود، انگورها سرخ میشن، البته ما رو دعوت کنید. ما هم از این در امن سوری شما یک دسر یک پول شوی نشسته، یک چی میگوید شکراب بگیم، شکراب کنیم، دیگر چیز کنیم. یک تا چیز من در گرمخانه‌تون همون از شما خواهش کرده هستم، قلنفر رو ندیدم. قلنفر انا چی بگی قلنفر بود؟ قلنفر هم هست می؟ ها، انا تاگی انگارنگ هم قلنفر تاگی دیولنده. ما در جمعیت شهروندان محله چماقچی میباشیم. دیروز تحت رهبری پرزیدنت ریسپوبلیک ازبکستان سلکتور گذشته، در سلکتور پرزیدنت ریسپوبلیک تشبوس کردند که امروز باید برای از این روزهای مرکب برآمدن حرکت عمومی خلقی کمک و سخاوت تشکیل شد و البته در دهه چماقچی همدیاران عزیز تحت رهبری رئیس محله و دپوتات کنگش ناحیه رسولخان قاضی کمک ماده البته تشکیل شده است. ما برای روشن انداختن به این حدود اومدیم، با دپوتات هم صحبت شده هستم. تدبیرکارهایی که دستکشاد سخاوتمند سخاوت پیش هستند، با آنهایی که در خانه نشستند، با آنهایی که شرایط زیستی زندگانیشان وضمن است، با یاری ماده محتاج هستند، البته دست یارو دراز کنن خیلی نازم میشه. چی نیت ها داره، چی مقصد ها است در پیش منه؟ یک ما زودتر سوز همین پاندمی کسری آواز همه کارانتینی لومشه که بتون ریسپوبلیکا مونده ما سخاوت میشه محل مونده تدبیرکاری سخاوت میشه بسیارند. این تدبیر از 3-4 گذرانده بودیم ما و همه یه بار 2 3 4 گذرانده بودیم. رحمت همه هاشون با باز هم من عرفه عید ماه شریف رمضان با وای کرده از اومده را که با سخاوت پیشه ها تدبیرکاران و سخاوت پیشه ها اما ها باید تکلیف وای نکرد. همه کم تامن محله مونده بوده که کم تامن ها و مدی یردم با وای کرده. اکنون در من عرفه ماه شریف رمضان نشستیم، ماه پاکشوی و من ماه به نهایت عزیز، چون که در این ماه البته رحمت خدا میبارد. کسی که امروز دست کشاده میکند، کسی که سخاوت پیشگی میکند، البته یکی آنها دوشدنش، دوی آنها هزار شنش رو بوده، همه همدیاران میدونن. من پرزیدنت ریسپوبلیکستان حتی در همین جماعت همین رو تاکید گذاشتن که تا 3 ماه اگر تدبیرکارها سخاوت پیشگان دست یارو دراز کنند اگر خیلی خوب میشه. البته من حاضر چی ها دادن هستیم؟ ما یک 20 خاندان ها تا قدر امکان با مبلغ پولی وای کردیم. با قاعده های کرانتین همه رعایت شد که این پول دادیم. من سانیتیستانسیم با وای کرد اول که زرونده دوان دیزینفکسی کرد کانورتو آنخته دوان حتی من مخرب با پیرچت که هم موهای وای کردیم همه در آورده میتیم. خدا خوان موهای شریف رمضان ده من همه خلق سوخه، نه فقط خلق سوخه بلکه تمام سخاوت پیشگانه وای میکنم که همه روزنده بیکاره کروزنه هم دیگه آدم‌ها یور رسونن نمیشد. این خدا یک روز نازش ما شریف رمضان ده یا دیگر روزنده هم روزای قینه میشن سخاوت پیشه تدبیرکارو یاردم کنن نمیشد. ما هم تدبیرکارو 3-4 کنن، لیکن بعضی وقتا ممکنه که اکو یا کو موی نوم نگوید بسیار رحمت الله خب بسیار چیزای سوچینجنه محله مونده 3-4 هم دیگه تدبیر تشکیل کردیم تقسیم کردیم. حتی همون سخاوت پیشه و مثلا که نوم موی نگوید نه دن رحمت الله همه خیلی با تدبیرکارهای من شب واسه تلویزیون گفتم نام نسبشون رو آشکار کردن، روی راست خواندن نمیخوان. البته تشکر زیاد یافتشون با خورسندی فرزند و اهل عائلهشون نصیب کند. دو من رئیس محل در اینجاش نشستن درباره امروزه
боду дасти худ дода хайр эҳсон албатта дар охират ҳам аҳамияти калон доранд мегӯянд. дар ин бора кори нек, амали нек ба ҳамаи мардумони мо, айниқса ба сӯхиёни мо як кори анъана шуда мондагӣ, шарафмандӣ якумин омада дар ҳамин ҷо дар саршава ҳавай аз тарафи як тадбиркори мо як гӯсфанде кишта ба халқи ҳаминҷа камтаминот вай кардан. Мана дуюмашон Акулохон ор додан, якти дигарашон ҳамон озуқаҳои ҳашхеле ки барои рӯзона ҳаёти инсон зарур аст, зарури чора аст, ҳая додан. мо ҳамин тадбиркорҳомо гуфтам бо ҳамаҳо фахр мекунем. ман ба дигар тадбиркорҳоям тавсия мекунам ки ҳамин хел корҳои амалҳои нека варан агар ки бо якҷоягӣ гиром барем, агар ки барои оянда зиндагӣ кардан ва бо якдигараҳомо меҳри муҳаббати инсонигарӣ, меҳри муҳаббати ҳамин мусулмонӣ дига бо якҷоягӣ ҷалб яъне ҷиписланиш мешавад. бозам наздик шуда қадри қимати инсон дар ҳамин рӯзҳо ба чӣ дараҷа баланд аст ва ин қадри қиматро киҳо мефаҳманд, як ойнаи рӯшанӣ бо ин мебинем. ҳама барои ҳавайт вай мекунам ки амалҳои нека кунам. мана даромадиян моҳи шарифи рамазон даромадиян, худо хоҳад ҳамин касали пандемияам аз тамоми дунё лекин мехоҳем ки ҳамин вай шавад, бозгашта пайсар шавад. ваямо ниятамо ҳамин худо хоҳад бозам рӯзҳои нағз меёд, рӯзҳои нек мебиёд, бозам бо ҳамдигари ҳамон тӯи арӯсамо я гаштамо я дигараша иншоалло давом метиҳем гуфта умед мекунем. раҳмат. албатта ҳамдиёрони азиз, дар рӯзҳои муборак саховате ки шумо доред, хайру эҳсоне ки доред, дар мо дар урфият рӯзакушоён мегӯянд, дигар чизҳо мегӯянд. агар доред мана раиси мусулмонони республикаи Ӯзбекистон баромадашонро мо ҳам ба шумо намоиш додем. ба раиси маҳал, ба депутати маҳал агар муроҷиат кунед, кори хайре мекарда гуфтам ба ёҳон гуфта дар якҷоягӣ агар хайру эҳсон кунед, агар хеле хуб мешуд ва ба шумо раҳмати ҳам бандагон ҳам раҳмати худо меборед. бинобар ин дар рӯзҳои вазнин, дар рӯзҳои мана президент чӣ ки гуфта гузаштанд, дар рӯзҳое ки имрӯз ҳама дар хона нишастааст, албатта дасти ёрӣ дароз кунед ба онҳое ки дар хона мондаанд, ба онҳое ки ба ёрии моддӣ муҳтоҷ ҳастанд, ба онҳое ки имрӯз дар бистари беморӣ хобидан, агар дасти ёрӣ дароз кунед хеле хуб мешавад. ҳамин хеле расулхоҳ. дуруд раҳмат фарҳоҷон. ана мен моҳи шарифи рамазонанда хайру эҳсон мекара гӯям, манам ҳамдигин талаб мекунам ки худам хоҳиши хоҳам ки ҳам мекараи кория ана мен рӯзо ҳамдигин одамо расонам. асаж мусулмонада мутае ки ҳамон рӯзе одаме ки медорад доштан бас қадри ишкамаши сер кардан наметавонад. ҳамон одамои чӣ қадар хатм кун гуфтагӣ аз ҳамин истифода барда ҳамин рӯзонда ҳамдигин одамо мекарагӣ бошанд, агар баровардан ҳамдигин хайри эҳсон кунанд нақ мешавад. ва бинандагони азиз, ёрии моддие ки аз тарафи тадбиркорон ва саховатмандон, саховатпешагон ташкил карда шуд таҳти раҳбарии раиси маҳал ва депутати кенгаши ноҳия, мо ба хонадонҳои камтабин супордана ҳастем. мана ба шумо ёрии моддӣ расондам дар арафаи моҳи шарифи рамазон. шумо хурсанд? раҳмат. ҳама якотон умракотон дароз шавад, ризқакотон фароғ шавад. Президентамо ҳам раҳмат, шумоҳо ҳам раҳмат, ҳокими сӯхамо ҳам раҳмат, моҳова ёрда тадбиркорҳо ҳам раҳмат. ҳама якотон моҳоя хизмат карсоятон хизматтакои караготон парвардигор илоҳ накам тиндиякои амонама расонад. мегӯянд ки дуоям гур дуоятро бигирам, ба зери хоки пои ту бимерам. албатта имрӯз дуо гирифтан дар арафаи моҳи шарифи рамазон ба инсон ҳаловат мебахшад. мана тадбиркорҳое ки ҳозир моро дасти ёрӣ дароз карданду дар хона нишастанд, мана мо супордем ёрии моддии онҳоро. албатта дуои як нафар зани муштипар, модари муштипарро диданд, тамошо карданд. мана гуфтанд хоки гиттагиҳотон хоке ки аз замин мегиред зарба гардад, орзу ҳасти фарзандои бинетон гуфта. албатта тадбиркорони азиз, саховатпешагон, саховатмандон, хоки гиттагиҳои шумо дар ҳақиқат зарба гардад, орзу ҳасти фарзандҳоя дидан садсолаҳо насиб кунад ба шумо.
و همدیاران عزیز با کیفیت والا ما باز به یک خاندان دیگر وارد میشیم. रहमत हमें का दर नज़र गिरता मना हुक्म मुआ रहमत मना वही टेलीविजन व रहमत मना रईस महल्ला मुआ deputat मुआ दर नज़र गिरता हमें को मैं योरी दूसरी तो मो सरमो बाउस मो रसी البته بینندگان عزیز اویلاهای کم تامین هستند در ناحیه ما و آنها هم امروز از زمین نزد حوله خیلی از تامرقند ناز استفاده بردند. ما در خانه دان اکوی نورمجان هستیم. من چون دیده استاده علاقه زمین ها کشت کرده محصولات های پالیزی و سبزیجاتش داده شد. چی کاشتید با زمین ها؟ کارتوشکا کاشتم برای خودمو برای اویلا سبزی کاشتم من پامل دروه کوچیت کردم خود اب بزرگ نه خودمو وای کردم با اینا برای برای استفاده اولی خامو با شرط زوید که کنات کمتر برورد فرشم با الان نیر میشد. امروز اکوی نورمات من بعضی اویلا ها هستند که کم تامین گفته به یگان کار شغل نمی‌ورزند. با چی گفتن هسته؟ ما میگفتگی امروز پرزیدنت مو گفتن غم خوروی کلان کردن اما تو مرکب بدگی ناز استفاده برده همین هیچ نوشات خدم و خامو وای کردم با تامین کردم با حرکت میکنم. البته در زیر مهنت راحت است. همه که نمی‌کنه. در زیر مهنت راحت است البته. شما دیگه امروز از امروزه من یاری ماده خرسند هستی. ما خرسندم. من در عرفه ماه شریف رمضان استادیم چی گفته هستی؟ ما میگفتگی هم که یکم ور لوهن زمانمو تین شود. همین کساله ها یا خدای تعالی خداش از بین گرد و با همین کوچکو به مال برما کورکوم کرا همون یورو دوست دیده ناز زندگونه که کردم عثمانمو مصفو شود. ازبکستانمو تین شود. تن جونش همه کش مهم سوخ شود. رحمت هم تو ما من دور رحمت. سلام علیکم. من در عرفه ماه شریف رمضان از طرف سخاوت پیشگان من دیپوتات محل رئیس محل با شما در اساس قاعده و قانون های کرانتین یاری مد رساندم. چی گفتن هسته؟ حضرت رحمت امروتون دروش ها پنج جون سوخ شود. از تومرخ استفاده بردن چی خیل؟ کچکا کارسویان جارماکا کارسویان ساوزه کارسویان همه او زندگی ما است. برای کی نکن؟ این برای خودم. برای خودم. اگر ما در بهار مهنت نکنیم اگر در فصل زمستان آزار بکشیم. برای در زمستان آزار نکشتن در بهار چی کردن نکن؟ مهنت کردن نکن. امروز من پرزیدنت ریسپوبلیکا از تومرخ استفاده بردن من چخیل با تلویزیون گفزنشون تماشا کردید؟ همان دیخونه کرا همه مثل زندگی را رون تو میشه و کارچه‌مو هوای کارسوری دیگه عادتمو ما کوچه برای ما خونان دشنگو تو کوچه نبرونه ما او تو مرخ کرا و زندگی و حیات گذرون سوری رحمت کن.